ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر! ئەرك تېلېۋىزىيىسىگە خوش كەلدىڭلار. ئالدىنقى سىياسەت مەيدانى سۆھبەت پروگراممىمىزدا ئاۋسترالىيەدە ياشاۋاتقان ھۈسەن ھەسەن ئەپەندىم بىلەن ئۆتكۈزگەن سۆھبىتىمىزنى ھۇزۇرۇڭلارغا يوللىغان ئىدۇق. ۋە ھۈسەن ھەسەن ئەپەندىم بىلەن ئۆتكۈزگەن سۆھبىتىمىز خەلق ئارىسىدا ناھايىتى ياخشى تەسىر قوزغىدى ۋە نۇرغۇن ئىنكاسلارنى تاپشۇرۇپ ئالدۇق. ۋە شۇنىڭ بىلەن ھۈسەن ھەسەن ئەپەندىمدىن بىر قانچە ئايرىم-ئايرىم ھالدا شەرقىي تۈركىستاندىكى يېڭىلىقلار ۋە ياكى ھازىرقى بولاۋاتقان ئىشلار، بەشىنچى ئىيۇل ۋەقەسى قاتارلىق نۇرغۇن تېمىلاردا سۆھبەت ئېلىپ باردۇق. بىز بۈگۈن ھۇزۇرۇڭلارغا شەرقىي تۈركىستاندىكى ئۇيغۇر مائارىپ سىستېمى بىلەن ئاۋسترالىيەدىكى، يەنى غەرب ئەللىرىدىكى مائارىپ سىستېمىسىنىڭ ئوتتۇرىسىدا قانداق بىر پەرق بارلىقى ھەققىدە سوئال سورىدۇق. قېنى دىققىتىڭلار ھۈسەن ھەسەن ئەپەندىمنىڭ جاۋابىدا بولسۇن. بۇنىڭدا مەن 78-يىلدىن 87-يىلنىڭ ئاخىرىغىچە مەن ئوقۇتقۇچى بولدۇم. 9 يىلدىن جىقراق. ئەمدى بىزنىڭ مەملىكەتتە 80-يىلدىن 90-يىللاردا بىزنىڭ ۋەتىنىمىزدە ھېلىقى مائارىپنى ناھايىتى يۈكسەك دەرىجىدە قويۇۋەتكەن بىر زامان بولغان. ئۇ ۋاقتىدا خىتاي بۇ ئۈچىنچى ئومۇمىي يىغىندىن كېيىن ئىچكى جەھەتتە ئۆزلىرىنى مەدەنىيەت ئىنقىلابىدىكى يارىلىرىنى تۈزەش ئۈچۈن دېڭ شياۋپىڭ پۈتۈن دۇنياغا ئىشىكنى ئېچىپ، شۇ قويۇۋەتكەن ۋاقتىدا بىزگىمۇ شۇنىڭ بىر نېمىسى تەگدى ئەمدى. كەڭرىچىلىك ھەممە نەرسىدە نېمە قىلدى. شۇ ۋاقتىدا 15 يىل، 20 يىلغا يېقىن ئاشۇ سىقىلىشلىق مائارىپىمىزدىكى ھەممە ساھەلەردىكى، مەسىلەن، مائارىپ، مەدەنىيەت، ئۇنىڭدىن كېيىن دىن، شۇنداقلا نەشرىياتچىلىق، پۈتۈن ھەممە جەھەتتىن بىزدە پارتلاش خاراكتېرلىك بىر يۈكسەك يۈكسىلىش بولدى. ئەنە شۇنداق ۋاقتىدا مەن ئوقۇتقۇچى بولدۇم. مەن ماتېماتىكا دەرسى بەردىم. مېنىڭ كەسپىم ماتېماتىك. شۇ ۋاقتىدا بىزنىڭ، مەسىلەن، غۇلجا بولسۇن ياكى بىزنىڭ مەملىكەتتە خىتايلار بىلەن بىزنىڭ مائارىپىمىز ئومۇمەن ئاجرىتىلغىلىقتى. ھېچقانداق بىر خىتايچە، بىر ھەپتىدە 5 سائەت ياكى 6 سائەت خىتاي تىلى دەرسى ئۆتۈلىدۇ، تولۇقسىزدا. باشقا خىتاي تىلى نېمىسى يوق. ئەمما مائارىپنى بەلگىلىگۈچىلەر، مەسىلەن، دەرسنىڭ پىلانلىرىدىن تارتىپ ھەممىسى ئۆزىمىزنىڭ ئاپتونوم رايون دەيدۇ، شۇنىڭدىن نېمە قىلىدۇ، تۈزۈلۈپ كېلىدۇ. ئەمما ئوقۇتقۇچىلارنىڭ قانداق دەرسنى ئۆتۈش، قانداق ئۆتۈش نېمىسى ھېچكىم نېمە قىلمايدۇ-دە. مەسىلەن، مەن نۇرغۇنلىغان كىتابلاردىن پايدىلىنىپ، مەسىلەن، يەنە شۇ بۇرۇنقى شۇ زاماندىكى سوۋېت ئىتتىپاقىنىڭ ئەينى ۋاقتىدىكى كىتابلىرى، مەسىلەن، ياپونىيەنىڭ يېڭى تەرجىمە قىلىنىپ كىرگەن نۇرغۇن ماتېماتىكا نېمىلىرىدىن پايدىلىنىپ، ئۆزۈمنىڭ دەرسلىكىمنى نېمە قىلىپ، تىرىشىپ، تىرمىشىپ، ياخشى بىر نېمە، سىستېما نېمە قىلغان. ئەمدى ئىلىم مائارىپى پۈتۈن بىزنىڭ مەملىكىتىمىز ئىچىدە مائارىپ جەھەتتە يۈكسەك بىر تەرەققىي قىلغان بىر رايون ئەمدى. ئۇنىڭدا بىز شۇ زاماندىكى ئېتىبارىدىكى ناھايىتى كۈچلۈك ئوقۇتقۇچىلار، يەتتىنچى-ئورتا غۇلجا شەھىرىنىڭ كۆزى، ئاشۇ تاللاپ ئوقۇش قوبۇل قىلىدىغان ناھايىتى مەركىزىي بىر مەكتەپ. ناھايىتى كۈچلۈك ئوقۇتقۇچىلار بار ئىدى. مەنمۇ شۇ كۈچلۈك ئوقۇتقۇچىلىرىمىزنىڭكى يېتەكلىشى بىلەن ناھايىتى مەسئۇلىيەتچان، تەلەپچان نېمە ئىدى. شۇ كۆپ دەرس ئۆتتۇق. ئەمما سىستېما جەھەتتە، مەن ئاۋسترالىيەگە چىققاندىن كېيىنكى سىستېما جەھەتتە، بەرىبىر يەنە خىتاينىڭ مائارىپ نېمىسى بار بىزنىڭ ئۈستىمىزدە، بۇ يەردە. ئىككىسىنى بىر سېلىشتۇرغان ۋاقتىمدا، ئاۋسترالىيەنىڭ، يا پۈتۈن غەربنىڭكى مائارىپىدا مۇنداق بىر نەرسە باركەن. دۆلەت ئىگىلىكىدىكى مەكتەپلەر بىلەن پرايۋېت مەكتەپلەر، يەنى شەخسىي مەكتەپلەر. بۇنىڭدا شەخسىي، غەربلەردە شەخسىي مەكتەپلەردە دىن، بەلگىلىك دىن، مەسىلەن، كاتولىك دىنى، ئىسلام دىنى ۋە باشقا دىنلارنى نېمە ئالغان، ئوخشىمىغان دىنىي سىستېمىدىكى مەكتەپلەر بىلەن ئانىڭدىن كېيىن دۆلەت ئىگىلىكىدىكى مەكتەپلەر بار. دۆلەت ئىگىلىكىدىكى مەكتەپلەرنىڭ ئەمدى ساپا جەھەتتىن تۆۋەنرەك، ئاساسەن ئىشچىلارنى 12 يىللىق مائارىپ، مەجبۇرىي مائارىپنىڭ قانائەت ھاسىل قىلىش، ئىشچىلارنى يېتىلدۈرۈش. چۈنكى غەربتە ھېلىقى، مۇنداق ئېيتقان ۋاقىتتا ئوقۇغانلارنىڭ كىرىزىسى ناھايىتى كۆپ. بىلىم كىرىزىسى ناھايىتى كۆپ غەربتە. شۇنىڭ ئۈچۈن پابلىك مەكتەپلەر ئاساسەن ئىشچىلارنى، تېخنىك، مەسىلەن، كوللېجلار دەپ قويىدۇ، تېخنىك خادىملارنى، تېخنىك ئىشچىلارنى، ئەسلى تېخنىك دېھقان، بۇ يەردە دېھقان بولماق ئۈچۈنمۇ بىر نېمىنى بىلىش كېرەك. 12 يىللىق تولۇق مەلۇماتقا ئېلىش كېرەك. بۇنى تەربىيەلەيدىكەن. پرايۋېت مەكتەپلەر، شەخسىي مەكتەپلەر شۇ پۈتۈن ئاۋسترالىيەدە رىقابەتكە چۈشۈپ، ئۆزلىرىنىڭ شۇ ئەڭ يۈكسەك دەرىجىگە ئېرىشىش، ئالىي مەكتەپلەرگە ئوقۇشقا ئەۋەتىش، ئاندىن كېيىن ماستېرس، دوكتورس، شۇ ئوخشىغان نەرسىلەرنى نىشان قىلىدىكەن. ئەمدى ئالىي مەكتەپلەر، پرايۋېت مەكتەپلەرنىڭ ئەمدى ئالدى ئاۋسترالىيەدە 156، 160 يىللىق بولغان پرايۋېت مەكتەپلەر بار. يېقىندا بۇ ئاۋسترالىيەدە سۈلە كوللېج، تۈركلەرنىڭكى نۇرچىلارنىڭ مەكتىۋىنى نېمە قىلدى؟ تۈرك، ئۇنىڭدا تۈرك تىلى دەرس بېرىدۇ 1 سائەت. ئاندىن كېيىن ھەپتىدە تاللىغان، قوبۇل قىلغان ئوقۇغۇچىلارغا 1 سائەت ئىسلام دىنى نېمە بېرىدۇ. قالغان ۋاقتىدا نېمە قىلىدۇ؟ مەن شۇ مەكتەپنىڭ ئاتا-ئانىلار كومىتېتىنىڭكى بىر نېمىسى ئەمدى. مېنىڭ قىزىم شۇنىڭدا ئوقۇيدۇ. مېنىڭ ئايالىم ئاۋسترالىيەدە شۇ نېمە، ماكۋارى ئۇنىۋېرسىتېتىدا ئېكولوگىيە ساھەسىدە دوكتورلۇقنى ئالغان. بىز ئىككىمىز بۇ مەكتەپنىڭ بەزى پىلانلىرىغا قولىمىزدىن كېلىشىچە ئۆزىمىزنىڭ پىكىرلىرىمىزنى بېرىپ كېلىۋاتىمىز. دېمەك، ئەمدى ھازىر مەن ئۇزۇن بولدى، 25 يىل چىقىپ كەتتىم. مەن 87-يىلدىن كېيىنكى ئۇ بىزنىڭ مائارىپىمىزنى سىرتتىن كۆزىتىۋاتىمەن. يېقىنقى 5 يىلدا، مەسىلەن، جەنۇبتا ھەم ۋەتىنىمىزدە خىتاي بىلەن ئۇيغۇرلارنىڭ مەكتەپلىرىنى قوشۇۋەتتى. مەجبۇرىي ھېلىقى قوش تىللىق نېمىگە ئەكەلدى. ئۇنىڭدىن كېيىن يېقىندا مەن بىر پاجىئەلەرنى ئاڭلىدىم. پۈتۈن ناھىيەدىكى تولۇقسىز مەكتەپلەرنى يىغىۋېتىپ، ھەممىسىنى چوڭ بىر يېزىغا ياكى بولمىسا بىر مەركەز، ناھىيە مەركىزىگە يىغىپ، مەسىلەن، 5000دىن 7000گىچە ئوقۇغۇچى ياتاقلىق مەكتەپلەرنى نېمە قىلىپ ئوقۇشنى باشلىدى دەيدۇ. مەن بۇ ھەقتە ئۆتكەن نېمىلەردىمۇ سۆزلىدىم. بۇ بىر ھېلىقى مۇنداق ئېيتقان ۋاقتىدا بىر ئۇيغۇرلارنى كىملىكىدىن ئايرىۋېتىش، ئائىلە تەربىيىسىدىن ئايرىش، مەدەنىيىتىدىن ئايرىش، دىن، ئەخلاق، ھەممە نېمىدىن ئايرىپ، ئاشۇ بىر لاگېرغا سولاپ قويۇپ، ھېلىقى مەكتەپ نېمىسى شۇنى قىلىدىغان بىر قۇللارغا ئايلاندۇرۇشتىن ئىبارەت. كىچىك 13 ياشلىق بالىلار يەردە ئۇ بىزنىڭ ئۇ ۋەتەندە ياتاقنىڭ شارائىتلىرى، مۇنچا، يۇيۇنۇش، ئۇ بىرنى، يەنە بىر كىيىم، بۇ ھېچنېمە يوق. مەن يېقىن كەلگەن بالىلاردىن ئاڭلىدىم، بېرىپ كېلىۋاتقانلاردىن. بىر ئاشۇ مەكتەپتە پىت بېسىپ كېتىپ، نەچچە مىڭ بالا پىتنىڭ دەردىدە كېسەل بولۇپ، شۇنداق بولۇپ كەتكەن. چۇۋۇس كېسىلى، پىت كېسىلى، پاسكىنىچىلىق، ھەپتىدە بىر كېتەلمىگەن يېمەك. بۇ ئەمدى تارىختا، مىلادىدىن 70 يىل بۇرۇن رىم ئىمپېراتورلۇقى ۋاقتىدا گلادىئاتورلار مەكتىۋى دەپ ئاشۇنداق يىغىۋېلىپ، زەنجىرگە باغلاپ، ئادەملەرنى ئۇرۇشقا سېلىشنى تەربىيەلەپ، شۇنداق قىلغان، قالغان بۇ 2000 يىل بۇرۇنقى گەپ. مەن شۇ نەرسىنى ئەسلىدىمكى، بۇ ھازىرقى تاپ ئاينى خىتاينىڭ ئېلىپ بېرىۋالغان بۇ مەكتىۋى ھازىرقى تىرىك گلادىئاتورلارنىڭ مەكتىۋىنىڭ قايتا قايتىلىپ كېلىشى. بۇ پۈتۈن دۇنيا مىقياسىدىكى مائارىپقا بولغان بىر ھاقارەت بۇلارنىڭ قىلىۋاتقىنى. ئاندىن كېيىن قوش تىللىق مائارىپ دېگەن گەپ، بۇ پەقەت لوگىك ياكى تەپەككۇر جەھەتتىن ئۆزىنىڭ دېگىنىگە چۈشمەيدىغان ئىش. ئەگەر قوش تىل بولسا، سەن ئىچكىرىدىن كەلگەن خىتاي بولغاندىن كېيىن، مېنىڭ ئانا تىلىم ئاساسىي تىل، سەن شۇ مېنىڭ تىلىمنى ئۆگىنىشىڭ بىلەن مەنمۇ سېنىڭ تىلىڭنى ئۆگەنسەم بولىدۇ. مەن ئۆزبېكىستانغا باردىم 91-يىلى. ئۆزبېكىستاندا رۇسچە، ئۆزبېكچە بىلمەيدىغان رۇس پويىزدىمۇ ئولتۇرالمايدىكەن. پويىزدا بىر كۈنى مەن يەر ئاستى پويىزغا شۇنداق چۈشۈپ كېلىۋاتسام، ئىككى ئورۇس ئولتۇرۇپتىكەن، بىر ئۆزبېك ئادەم كەلدى. مەن كۆز ئالدىمدا ئىش كۆرۈپ تۇرغان، ھازىرغىچە ئېسىمگە قاتتىق تەسىر قىلدى. شۇڭا بۇ قاراپ ھېلىقى ئۆزبېك ئادەم ئۆزبېكچە گەپ قىلدى. تۇر، تۇر! ئاق قۇلاق بەچچىغار! دېدى، ئۇلار بۇ نېمە دېدى ئورۇسچە دېدى، شۇ ھېلىقى ئادەم ناھايىتىمۇ غەزەپلىنىپ، شۇ ئۆزبەكچە تىللىدى ئاغزىنى، شۇنداق يامان ھاقارەت قىلىپ. سەن مېنىڭ تىلىمنى بىلمىسەڭ، نېمەڭ بار سېنىڭ، نېمە ئىشىڭ بار بۇ يەردە، يوقال كۆزۈمدىن دەپ ۋارقىرىدى، ئىككىسى ئورنىدىن تۇرۇپ كەتتى، بۇ ئادەم كېلىپ ئولتۇردى. ئەمما ئۆزبېكىستاندىكى پۈتۈن نېمىنى كۆرسەك، ئۆزبەكچە بىلمەيدىغان رۇسلار خىزمەت، دۆلەت كادىرلىرى ئازكەن، ئاساسەن ئاڭلىمىدىم. ئەمما ئۆزبەكلەر ئۇلاردىن ياخشىراق ئاندىن كېيىن رۇسچىنى ئۆگەنگەن. شەھەرلەردە ھەم يېزىلاردا رۇسچە بىلمەيدىكەن ئاساسەن. ئەمما ھازىرقى خىتاينىڭ ئەھۋالى بىزنىڭ شۇ مائارىپى، مائارىپنىڭ مەقسىتى بىر ئىنسانلارنى ئىلىم، پەزىلەت، مەدەنىيەت، تارىخ، ئەخلاق، دىن بىلەن تەربىيەلەپ چىقىش. ئۇندا 5000 ئادەم بىر يەرگە يىغىۋېلىپ، لاگېرغا يىغىۋالغان ئۇ ئادەملەر نېمە قىلىش؟ پەقەت بىرلا ئۇلارنىڭ مەقسىتى خىتاي قىلىش. خىتايچە بىلىدىغان، بىر مۇنداق ئېيتقان ۋاقتىدا ماڭقۇرتلارنى يېتىشتۈرۈشتىن ئىبارەت. ماڭقۇرت دېگەننىڭ مەنىسى نېمە دېسە، تارىختا ئۆتكەن بۇ قىرغىزلاردا كۆپ بوپتىكەن، پادىشاھلاردا. ئۆزىنىڭ گېپىنى بىشەرتسىز باشقا بېجىرىدىغان ئادەملەرنى قانداق قىلىدۇ دېسە، تۇغۇلغان ۋاقتىدا قوينىڭ ئىسسىق قېرىنى ياكى نېمە، ئاۋۇ كالىنىڭ ئىسسىق قېرىنى، تېرىنى بېشىغا كىيگۈزۈپ باغلايدىكەن. چىققان چاچ ئىچىگە قايتىپ ئۆسىدىكەن، ئاندىن كېيىن بۇ مېڭە ئىشلىمەيدىغان بولىدىكەن، نېمە دېسە شۇنى قىلىدىغان ماشىنا ئادەم بولىدىكەن. خىتاينىڭ ھازىرقى بىزنىڭ خەلقىمىزگە قويۇۋاتقان مائارىپى نەق مانا مۇشۇ مائارىپ. پەرقى مۇشۇ يەردە.